Passo ci da camile azeb intizaru usso da wamine sul partei markazi sadar spal kho au gran mashar aspandiar khan da da pakhto pade tarikhi tapa mai tadratlo baran warkum che patke ti khub patandi ke da patke ti khub patandi ke da prade watan da che pyada da dem nu da sânge de lângă tu zvâlarul.
نہ لبوتی پکڑ کے زمان سے لاشتا نہ لبوتی پلویولو کے زمان سے لاشتا نہ لبوتی دے حتی رسولو کے زمان سے لاشتا چھے غلی میں وونی سی ما صرف تیار امچے تا چولیا ناسی نیوزی نوا با تیار امچا تا باچا خان بابا او دا ولی خان بابا پا برکات زمان چولیا دلخ پل بارا مشران او داغو سارا طول ملکی اغی حق دار دن بارا کہتی منگی من پتش پریتا چر تتاسو خلی دانسا ردا سوچ کری چستاسو ردی جدو جہد تپار سون جنازی یا دا جل سونا یا دا جل سونا یا دا جل خانون کورون تکیلی نن با دادنی پختون خواب دی بیر سینا پانده سون زنانا تاتنا تی چراغی پلاران پا دی لارمان دی شیدان شوی سم را بدا سی کم دی ناشتی اسم داغی بی پختون خواب دی بیر سینا چراغی خواندان پا دی لارمان دی شیدان شوی نو حقیقت کی که دستائین ورد دی حقیقت که کدوم بارکی ورکل ورد دی نا آغا خلق دی مونیو دیر بعد بنگسے ہوئی چدا او تدبور و سیاستو چدیار لسکسانو او دونو بوتون منگواگشت نا زیدر تا پرندوخ لسون دارا باچا خان بابا برکت و باچا خان بابا دوارو دیکھ زمون سنیشتا ہاں پتہ بے پریتا وو یکا ماچے لڑتوں گئے چھ تیارے میں بھی تم چولے ہونے والے چھپے پتی چولے کے وقت قدرت زمون گئے چولے ترہو تو بیا یو خبر ارتکوم نا خوش آلے مقام دے زکا چھ دپلار نکو اب جد و جہد زے انیو کم تکلیفونا او سخت چه خرکو تیرے کڑے میں عبیزے انیوں خور سارا دیونے بے چند آغاز ہون دے یو پڑا ہو دا چند دے یو موچا دا چند بچا آتا ہون دا مو آئے چند چند جان بابا آقا بلمانده که خیلی کردو با دم آرستی پختون وادی را پختون بینه پیده بایشی جان بابا آقا بلمانده من کردو چی را پختون بچی پا خیلی بانی موشی جان بابا آقا بلمانده چی را پختون بچی پا خوخ پیدو نیوی بسر سرکون نیوی جان بابا آغا را فرگو چه نخلی بو نخلی خو و نخلی خد پرونی نخلی پسر سنگه چه نرتا بانگشه بوی